أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى और अपने घर वालों को नमाज का हुक्म दो और खुद भी उस पर साबित कदम रहो। हम तुमसे रिस्क नहीं चाहते, रिस्क तो हम तुम्हें देंगे और बेहतर अंजाम तकवा ही का है।